پيو، تنهن کي ڦاڙي اڌو اڌ ڪريو. هڪ سر سان ڪفن ۽ ٻيو سندرو ٻڌو. هڪ سر سان ڪفن ۽ ٻيو سندرو ٻڌو. ڪجهه ته اڳتي وڌو، ڪجهه ته جيجل لاء ڪريو. جناب صدر، مهمان خاص، علم جي روشني پکيڙيندڙ منهنجا استاد صاحبان، منهنجا پيارا ڀائرو ۽ ڀينرون اسلام عليڪم. جناب صدر، جيئن ته اڄ منهنجي تقرير جو عنوان آهي سنڌ ڌرتي ۽ سنڌ جي ثقافت. مان پنهنجي تقرير جو آغاز هن شعر سان ڪندس. انقلاب آڻينداسين، سنڌ ڌرتيء کي بچائينداسين. انقلاب آڻينداسين، سنڌ ڌرتيء کي بچائينداسين. ڀلي چاهي هيء جان وڃي منهنجي، جدوجهد ڪندي آئيندو پنهنجو سنوارينداسين. انشاء الله جي حياتي رهي جدوجهد ڪندي، قسم خدا جو سنڌ ڌرتيء کي جنت بڻائينداسين. جناب صدر، سنڌ جي ثقافت کي اڄ به دنيا ۾ اعليٰ مقام حاصل آهي. مون کي پنهنجي 6000 سال پراڻي ثقافت تي اڄ به ناز آهي. مون کي پنهنجي سهڻي ثقافت مان اڄ به سهڻي خوشبو ايندي آهي. منهنجي سهڻي پياري ثقافت چنڊ تارن ستارن کان وڌيڪ سونهن ۾ ڀائجي ٿي. پوء جنهن ۾ هالا جو اجرڪ کپري جو کٿو عمرڪوٽ جي لوئي اڄ به لڄ جو اهڃاڻ آهي. ميڙ جي ميندي اڄ به رنگين آهي. اوطاقون اڄ به آباد آهن. هتي شرم حياء جو اعليٰ مثال آهي. هتي نياڻيء کي ست قرآن جو درجو ڏنو ويندو آهي. تڏي تي هلي آيل کي خون معاف ڪيو ويندو آهي. انهيء سان گڏ دليري بي مثال آهي. ڪڏهن هوشو ڪڏهن هيمون جبر سان ٽڪراء جي تاريخ رقم ڪئي ته ڪڏهن رڪڙي ڪولهي انگريز سرڪار کي ٽوٽا چٻائي ڇڏيا. زنده قوم ثقافتي به زنده قومون ملهائينديون آهن. هي جي ثقافت جا رنگ آهن، هي اسان جي محبتن جا رنگ آهن. هي ثقافت جا جيڪي نقش آهن، هي اسان جي وفائن جا نشان آهن، جيڪي ڪڏهن مٽڻ سان مٽجي نٿا سگهن. جناب صدر، سنڌ جي آزادي جي خاطر ڪيتريون قربانيون ڏنيون ويون، جنهن ۾ اسان جي بهادرن ليڊرن پنهنجون جانيون قربان ڪري ڇڏيون. انهن سنڌ ڌرتي ۽ سنڌ جي مائرن، ڀينرن ۽ يتيمن لاء سوچيو، جنهن کي ناڪام ڪيو ويو. افسوس جنهن کي ناڪام ڪيو ويو. انهن کي ناڪام ڪرڻ وارن اهو ثابت ڪيو ته سنڌ ڌرتي جي حق گهرڻ وارن کي اسان زنده رهڻ نه ڏينداسين. اسان پنهنجي قوم جا پاڻ قاتل آهيون. اسين پنهنجي قوم جا ڪرائي جا قاتل آهيون. هن سنڌ ۾ اڄ به وڏيون وڏيون درسگاهون موجود آهن، جتي اڄ به سيٽيون پئسن تي افسوس وڪامجن پيون. جتي سيٽيون اڄ پئسن تي وڪامجن پيون. هيء سنڌ اها هيرن جواهرن جي کاڻ آهي، جتان ٻاهريان ملڪ ۽ ٻيا صوبا ترقي ڪري رهيا آهن. اسين محنت جي باوجود به ناڪام ڇو؟ افسوس ان جو ڪارڻ انگريز سرڪار کان ورثي ۾ مليل ثقافت، انگريز سرڪار کان ورثي ۾ مليل خون ريزي، ڪارو ڪاري جي نالي تي بيگناهه جو قتل ڪرڻ. اتي سنڌ ڌرتي ترقي ڪيئن ڪندي؟ جتي انسان پنهنجو ضمير پاڻ پئسن تي وڪڻندو هجي، اتي سنڌ ڌرتي ترقي ڪيئن ڪندي؟ جتي سنڌي ڀاء سنڌي ڀاء جو ويري هجي، اتي سنڌ ڌرتي ترقي ڪيئن ڪندي؟ جتي وڏيرو پنهنجون چوريون پاڻ پنهنجي سنڌين جون چوريون ڪرائي فيصلا پاڻ ڪندو هجي، اتي سنڌ ڌرتي ترقي ڪيئن ڪندي؟ جناب صدر! اي وقت جا جابر ڇا تنهنجي ظلم جو اهو زور منهنجي دل ۾ اڏيل آزاديء جي محل کي ڊاهي سگهندو؟ ڪڏهن به نه. اسان جي اسان جي اسان جي آزاديء جي محل کي تنهنجا ظلم نه ٿا ڊاهي سگهن. هيء سنڌ اها انمول ڌرتي آهي، جنهن لاء ڪيترن ئي بزرگن شاعرن پنهنجون جانيون قربان ڪري ڇڏيون. آخر ۾ مان هي شيء پنهنجي جڳهه وٺندس. آخر ۾ مان هي شعر چئي پنهنجي جڳهه وٺندس. انقلاب آڻيساسين سنڌ ڌرتيء کي بچائينداسين. انقلاب آڻينداسين سنڌ ڌرتيء کي بچائينداسين. ڀلي چاهي جان وڃي جدوجهد ڪندي. انشاء الله سنڌ ڌرتيء کي جنت بڻائينداسين. خدا جو قسم جي هيء جان رهي ته سنڌ ڌرتيء کي جنت بڻائينداسين.